غەربكە ساياھەت فىلىمىدە ئەمدى تاڭ سۇڭنىڭ گۆشى راستتىنلا ئۆلمەسلىكنىڭ دورىسىمۇ؟ بۇ گەپنى زادى كىم تاپقان؟ نەچچىڭلار دەپتىلەر، ئىشقىلىپ مەن تاپمىدىم ما گەپنىچۇ. راست، مەن تاپقان گەپ ئەمەس. بۇ گەپ راست گەپمۇ دېگەندە، راست گەپ. چۈنكى ئەرشتىكى ئەۋلىيا ئەنبىيالارنىڭ ھەممىسى بۇ گەپكە ئىشەندى. بۇ گەپنى كىم تاپقان دېگەندە، بۇ گەپنى ھەرگىزمۇ ئالۋاستىلا تاپقان گەپ ئەمەس، بەلكى ئەسلى ئەرشتىكى، ئاي، تاتاگاتونىڭ گۈلدۈرماما ئىبادەتخانىسى شۇ يەردىكى ئەۋلىيا ئەنبىيالار تاپقان گەپ. شۇلارنىڭ پېڭيوچۈەنسىدە، چۈنسىدە تارقىلىپ بۇ گەپ. شۇڭا بۇلارنىڭ يېنىدىكى ھېلىقى خىزمەتكارلىرى، ئەرمەك ھايۋانلىرى بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن كۆڭلىگە بىر جىن چۈشتى-دە. ھە. ۋاھشىي پەشلىككە چۈشۈپ، ئالۋاستى تاڭ سۇڭنىڭ گۆشىنى گاچچىدە بېچىشلەم يەۋالسام، مەن شاپپىدا ئەۋلىيا بولۇپ كەتسەم، قوچى يۈرمەيمەن مۇنداق، ئويلىنىپ بولۇپ دەپ ئويلىغاچقا، بۇلار شۇ ھاياتىنى دوغا تىكىپ، پەرىشكە چۈشۈپ ئالۋاستى تاڭ سۇڭنى ساقلاپ تۇردى. مانداق گەپ بار بۇ يەردىچۇ. ئاندىن نۇرغۇنلار دەپسىلەر، بۇ تاڭ سۇڭنىڭ گۆشى ماشتاق بولسا، ئۇنداق تاڭ تەيزۇڭ بىر تاڭ سۇڭنىڭ ئاغرىمايدىغانراق يېرىدىن بىر بېچىشلەم گاچچىدا كېسىپ يەۋالسا، تاڭ تەيزۇڭ ھازىرغىچە ئۆلمىسە بولمامدۇ؟ ئەدەبىي ئەسەردىكى غەرب ساياھەت فىلىمىدىكى تاڭ سۇڭنىڭ گۆشىنى ئەچىقىپ، تارىختا ئۆتكەن تارىخىي شەخس تاڭ تەيزۇڭغا بەرگىلى بولماس، ساخاۋەتچىم. بۇ ئىككىسى ئىككى ئىش، بۇ ئىككىسى ئىككى دۇنيا. ئەمدى بېرىپ، چىيى بوشۇنىڭ قېشىغا بېرىپ، پاراللى دۇنيا ئىپتار ئارقىلىق ئەچىقىپ بەرسەڭلار، ئۇ تاڭ قانداق بولاركىن؟ بولمىسا بولمايدۇ. ئەمدى پۈتۈن ئالۋاستىلار نېمىشقا تاڭ سۇڭنىڭ گۆشىنى ئۆلۈپ تىرىلىشىگە قارىماي تالىشىدۇ دېگەندە، بۇ ئۆلمەسلىكنىڭ دورىسى تارىختىن بۇيان مۇشۇنداق ئەتىۋارلىنىپ، ناھايىتى ئىزدىنىپ كەلگەن. مەيلى دەڭلىسىدە، مەسىلەن، چىن شىخۇاڭ، چيەنلۇڭ دەيمىز، ئۇنىڭ كەينىدىن مانا چىڭگىزخان، ھەتتا گىتلېر، ناپولېئوندىن تارتىپ بۇنى ئىزدىتىپ باققان، ئىزدىنىپ باققان، تەتقىق قىلغۇزۇپ باققان، ھەممىسىنىڭ ئۆلمەسلىك ئۈچۈن. شۇڭا بۇ يەردىكى بۇ ئالۋاستىلىمۇ مۇشۇنداق ئىزدەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئەمدى بۇ ئەسىرىمىزگە قايتىپ كەلسەك، غەرب ساياھەتى بۇ ئەسەردە ئۆلمەسلىكنىڭ دورىسىدىن تۆتى بار، تاڭ سۇڭغا قارىغاندا. بىرىنچىسى نېمە دېسەڭلار، يورۇن سۇلتان قەسرىدىكى ھېلىقى شاپتۇللۇق توغاچلار. بۇنى شۇ ۋاقىت تونۇشتۇرغاندىلا ھېلىقى بىر قېرى بوۋاي دەيدۇ سۇنۇقۇڭغا، ما چەتتىكىسى بالام، مانچە مىڭ يىلدا بىر پىشىدۇ، مانداق كېسەل بولمايسەن، ئۇ بۇ. ما تەرەپكىسى 981 مىڭ يىلدا بىر قېتىم پىشىدۇ، ئاسمانۇ زېمىن بىلەن تەڭ ئۆمۈر كۆر. ئاشتا دەپ تۇرسا، ما تۈكلۈك مايمۇن ھەممىسىنى يەپ، چىشلەپ، تۈكۈرۈپ، ئېتىپ، شاخلىرىنى سۇنۇپ ۋەيران قىلىۋاتىدۇ. ھەتتا ئاخىرىدا توغاچ بەزمىسىگە ئاپارغان كىچىك شاپتۇلىنىمۇ خالتىسىغا قاچىلاپ مايمۇن بالىلىرىغا ئەكېتىدىغۇ. دېمەك، بۇ يوق بولدى دېگەن گەپ. ئىككىنچىسى نېمە دېسەڭلار، ئەۋلىيا پېشۋاسى يىشاڭ لاۋجۇننىڭ قېشىدىكى ئىسكىرىن ئاياقلىرى. بۇ ئىسكىرىن ئاياق نېمە دېگەن، يەپ ھەممىسىنى كەيپ بولۇپ، بۇ دېگەن، بىر ئىككى تال يەپ قويسۇن، نېمە دەي، ما يېيىشىڭ ماشتاق دېگەن. بۇنى تۈگىتىۋاتىدۇ. ھەتتا ئىسكىرىن ئاياق تاۋلايدىغان ئاتەش ئوچىقىنىمۇ ئاخىرىدا تىپ ئۈرۈپ بىزنىڭ ما تۇرپانغا چۈشۈرۈۋاتىدۇ. تۇرپان بىر بىزگە سالقىن كەپ قالغاندەك، بىز بىر توڭلاپ كەتكەندەك تۇرپاندىچۇ. شۇنىڭ بىلەن بۇمۇ يوق بولدى دېگەن گەپ. ئۈچىنچىسى نېمە دېسەڭلار، ئادەم گىياھ مېۋىسى. ئەمدى بۇ ئادەم گىياھ مېۋىسىمۇ 9000 يىلدا بىر پىشىدۇ، ئۇنىڭ ئۈستىگە بۇنى ھېلىقى ئەۋلىيا كارامەت يامان سۇنۇكۇڭمۇ تەڭ كېلەلمەيدۇ بۇنىڭغا. بۇ سۇنۇكۇڭ بۇ مېۋىسىنى يەپ، دەرەخلىرىنىمۇ يۈرۈۋاتتى. ئاخىرىدا ئاۋۋالدىكىسى بار راست ئەسلىگە كەلتۈرۈپ بەردى، لېكىن بۇ شۇنداق يامان، بۇ سۇنۇكۇڭ ئەرشكە چىقىپ دەيدۇ، ماشتاق ئىشنى تېرىپ قويدى، ئۇ ياق. ئەۋلىيالارمۇ ئاڭلاپ قورقۇپتۇ. يوق، سەن ئاشۇ ئەۋلىيانىڭ ئادەم گىياھى يوق قىلىپ تۈگۈشۈپسەن جۇمۇ سەن كۈنۈڭدە. دېمەك، بۇ ئادەم گىياھ مېۋىسىگىمۇ ئېرىشكىلى بولمىدى. ئەمدى تۆتىنچىسى پەقەت تاڭسۇڭلا قالدى بۇ يەردە. ئۇنىڭ ئۈستىگە بۇ تاڭسۇڭ ئۆز ئايىغى بىلەن كېلىۋاتسا، بۇ ئالۋاستىلارنىڭ ئىشىكىنىڭ ئالدىغا. ھەتتا تېخى بەزىلەرنىڭ ئۆيىگە، غارلىرىنىڭ ئالدىغا غىزا تىلەۋاتسا، ئاشتاق يېمەي قانداق قىلدى بۇ تاڭسۇڭنى يەۋاتماي؟ يەيمىز دېمەي. ئۇنداقتا نۇرغۇنلار دەپتۇ، بۇ ئالۋاستىلار سۇنۇكۇڭدىن قورقمامدۇ دەپ. سۇنۇكۇڭدىن قورقىدۇ. ھەممىسى قورقىدۇ. لېكىن سۇنۇكۇڭنىڭ ھەيۋىسى بىر قېتىم سۇنغان. 500 يىل بۇرۇن. شۇنداقمۇ يا؟ نېمە دېگەن بىلەن تاغنىڭ 500 يىل ياتتى، شۇڭا بۇ ئويلىدى، ۋاي، سەن دېگەن بىلەن بىر قېتىم تاياق يېگەنغۇ سەنمۇ، 500 يىل ياتتىڭغۇ دەپ. شۇڭا سۇنۇكۇڭمۇ ئاكان قارىغاي ئۆز ۋاقتىدا ئەرش ئورۇستا مالىمان قىلغان سۈن ئەۋلىيا ئەزەم دېدى. دېمەك، ئۆز ۋاقتىدىكى ئۆز ۋاقتى كەتتى ئۇ. ھازىرقى زامانغا ھازىرقى زامان ئوخشىمايدۇ دەپ ئويلايدۇ بۇ ئالۋاستىلار. ئۇنىڭ ئۈستىگە، بۇ يەردە سۇنۇكۇڭنى يېڭىپلا بارسا، بىرىنچىدىن، تاڭسۇڭنى ئولجا ئالىدۇ. ئەۋلىيالىق مەقام مەڭگۈ ئۆلمەيدىغان. ئىككىنچىدىن، سۇنۇكۇڭنى ياڭدى دېگەن گەپ خۇددى گۇەنيۈگىلىق بەش ئۆتكەل ئۆتكۈچى ئالتە پەلۋاننى چانىۋاتقاندەك، مانداق يۈز تاپىدىغان ئىش ماۋۇ. نېمە بوپتىكەن؟ ۋاي ئەۋلىيا ئەزەم سۇنۇكۇڭنى يېڭىۋەپتۇ ما دەپ دېگەن ئۇ باتۇرلارنىڭ ئارىسىدىكى باتۇر بولۇپ كېتىدۇ يا. مانداق گەپ بار مۇ يەردە. نۇرغۇن دوستلار كېلىپ مانا شۇ ھىجران مالىمنىڭ سەنگونى شيۇزۇ دېگەن ئاڭلىساق دەپ دويۇنچىسىنى سوراپسىلەر، ئاستىغا ھىجران مالىم بىلەن ماياك مېدىياسىنىڭ دويۇن خاسىنى ئەكتىپ قىلىپ قويدۇم. ئەمدى بۇنى سۆزلىگىنى ھىجران مالىم، لېكىن فىلىمنى ئىشلەپ، سۈرەتكە ئېلىپ تارقاتقىنى شۇ ماياك مېدىيا شىركىتى بولغاچقا، ھەسەن تاج ئاكامنىڭ. بۇنىڭدا جىقراق مەزمۇن شۇ ماياكنىڭكى دويۇن خاسىدا تارقالغان. شۇڭا ئىككىلىسىنى چىقىرىپ قويدۇم. ياقتۇرغان دوستلار گۇەنجۇ قويۇڭلار. مەنمۇ مانا شۇ فىلىمنى سەنگونى شۇ ۋاقىت سۆزلۈكتە ئىشلەشكە قاتناشقانلارنىڭ بىرسى مەن. ياردەمچى ئوپېراتورتۇم. چەتتە تۇرتۇم، ئېكرانغا چىقىپ باقمىغان، لېكىن ئېكرانغا چىقارغان ماشۇلارنىچۇ. مەن ياندا ياردەمچى بولغان. ما رەسىمگە قاراپ باقساڭلار بولىدۇ. ياقتۇرغان دوستلارغا رەھمەت. سىلەر دېگەن مۇشۇ تۆت چوڭ ئەسەرنى، غەرب ساياھىتىنىڭ كىتاب تۈرىدىن تارتىپ ھەممىسىنى چۇچۇاڭغا چىقىرىپ قويدۇم. ياقتۇرغان دوستلار كىرىپ كۆرۈپ بېقىڭلار.